Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Wassalatu wassalamu ala asyrafil mursalin wa ala alihi wa ashabihi ajma'in. Yaitu Muhammad Adana Bernanda Nurul Huda Madrasah Sadar Sunan Rafi Faisi. Adubole ID card CSS Sahat Pramutan Majlis Nur Al-Miyah Sadar Sinan നമ്മളിപ്പോൾ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ ഒരു സദസ്സിൽ ചേരുന്നുണ്ട്. മഹാന്മാരായിട്ടുള്ള ബദർ ശുഹദാക്കളോട് മേലോട്ടമുള്ള ഒരു സദസ്സാക്കി അല്ലാഹു ഈ സദസ്സിനെ മാറ്റി തരുന്നുണ്ട്. നമുക്കറിയാം, എല്ലാ മാസങ്ങളിലും നമ്മൾ നടത്തി വരാറുള്ള മഹാന്മാരായിട്ടുള്ള ബദർ ശുഹദാക്കളുടെ മജ്‌ലിസ് അള്ളാഹുവിൻ്റെ ദുർജ്ജനമായിട്ടുള്ള ഒരു പരീക്ഷ കാരണത്താൽ താൽക്കാലികമായിട്ട് നമ്മുടെ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ള സദസ്സുകളെല്ലാം ഇന്ന് നിർത്തിവെച്ചിരിക്കുന്ന ഒരവസ്ഥയാണ്. ആ ഒരു സമയത്ത് ഇതുപോലുള്ളതായ ഓൺലൈനിലൂടെ ആത്മീയമായിട്ടും മറ്റുള്ള സദസ്സുകൾ ഇന്ന് സംഘടിപ്പിച്ചിരിക്കുകയാണ്. അതുപോലുള്ളതായ ഒരു സദസ്സിലാണ് ഞാൻ നിങ്ങളും ഇന്ന് ഇപ്പോൾ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ളത്. നിശാന്ത കൂടുതലായിട്ടൊന്നും പറയുന്നില്ല. പറഞ്ഞു വരുന്നത് മഹാന്മാരായിട്ടുള്ള ഈ ഒരു ബദ്ര ശുഹദാക്കളെ കുറിച്ചും അവരുടെ ആ ഒരു ശ്രേഷ്ഠതകളെ കുറിച്ചും അവർ അത്രത്തോളം ദീനിയായിട്ടുള്ള കാര്യത്തിന് വേണ്ടിയിട്ട് പൊരുതി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലക്ക് വേണ്ടിയിട്ടും എൻ്റെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്ക് വേണ്ടിയിട്ടുമെല്ലാം അവർ ദീനിനെ ഇവിടെ നിലനിർത്തിയിട്ടുണ്ട്. അപ്പോൾ ആ ഒരു ദീനിനെ അതിൻ്റെതായ രൂപത്തിൽ അല്ലാഹു പറഞ്ഞ അള്ളാഹു നിർബന്ധമാക്കിയിട്ടുള്ള കാര്യങ്ങൾ ചെയ്തുകൊണ്ട് നമ്മൾ ജീവിക്കുകയും അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിരോധിച്ചിട്ടുള്ള കാര്യങ്ങൾ ഒഴിവാക്കിക്കൊണ്ട് നമ്മൾ ജീവിക്കുകയാണെങ്കിൽ അള്ളാഹു നമുക്ക് നൽകിയിട്ടുള്ള ആ ഒരു ഔദാര്യം, അള്ളാഹു നൽകിയിട്ടുള്ള ആ ഒരു വാഗ്ദാനം നമുക്ക് നേടിയെടുക്കാൻ സാധിക്കുന്നതാണ്. ഇൻഷാഅല്ലാഹ് ഞാൻ അവസാനിപ്പിക്കുകയാണ്. നമ്മൾ പറഞ്ഞു വരുന്നത് ഈ സദസ്സ് ആരൊക്കെയാണോ ഓൺലൈനിലൂടെ വീക്ഷിക്കുന്നത് എല്ലാവരും ആത്മാർത്ഥതയോടുകൂടിയിട്ട് ഈ ഒരു സദസ്സിൽ പങ്കാളികളാകണം. അള്ളാഹു ഇന്ന് നമുക്ക് നൽകിയിട്ടുള്ള ഈ ഒരു പരീക്ഷ നമ്മളിൽ നിന്ന് എടുത്തു മാറ്റണം. ഈ ഒരു മഹാന്മാരായിട്ടുള്ള ബദർ ശുഹദാക്കളുടെ വറക്കതുകൊണ്ടായിരിക്കണം. അപ്പോൾ അതെല്ലാം മനസ്സിൽ ഉദ്ദേശം വെച്ചുകൊണ്ട് നമ്മുടെ മുറാദുകളെല്ലാം മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഈ ഒരു സദസ്സിൽ നിങ്ങളെല്ലാവരും പങ്കാളികളാവണമെന്ന് മാത്രം ഉണർത്തിക്കൊണ്ട് ഇൻഷാഅല്ലാഹ് നമ്മുടെ ആത്മീയ സദസ്സിലേക്ക് തുടക്കം കുറിക്കാൻ പോവുകയാണ്. ഇൻഷാഅല്ലാഹു നമ്മുടെ ഈ ഒരു സദസ്സിനെ സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇലാ ഹദ്റത്തി റബ്ബിൽ മുസ്തഫ മുഹമ്മദി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ثم إلى حضرات أصحاب المدنيين رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الآن وسلام الله أدعوك يا
Harisun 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 Harisun
Padre,
Assalamualaikum, kalau rumah tuh malik.
وَإِذَا قِيلَ لَهُمْ أَنْفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ
محمدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع الذين منظرون واليوم لا ظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إلا أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولهم يا رب الرحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبد الشيطان إنه لكم عدو مبين وأن يعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تهتدون هذه جهنم التي كنتم توعدون سلف الجو ما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على أعمالهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشرع وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللنا بالهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزن قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم نر الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال به يحيي الله وحي ربيب قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويبارك
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبريات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على درجات وتبلغنا بها أحسن الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البريين وبسائر الصحابة والقرابة كلهم أجمعين أن تغفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسي الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم النافع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون والوباء. اللهم نبر بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل بالإعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا واعصمنا فيما بقي من أعمالنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفضل الأكبر وتنجينا من دار القرار وتسكننا الفردوس من دار القرار بحق محمد وآله الأبرار. أرحم الراحمين عين الجبار عين القرآن عين مجلسين قبول شيئا الله عين صدر سيني سيئين كرم بحمان عين مهان ما رأيت ولا بدر الشهداء مردنا من شريك رنون صدر سعر الله ി ഹബീബായ ഞങ്ങൾക്കും അവർക്കും നൽകണേ അല്ലാ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർ അവർ ജീവിതത്തിൽ ചെയ്തു പോയിട്ടുള്ള എല്ലാ നന്മ
നിയാസനെ ശിഹാബുദ്ദീൻ നമ്മുടെ പരിപാടി ഉദ്ഘാടനം ചെയ്ത് സംസാരിക്കുന്ന നമ്മളൊപ്പം തന്നെ മുഖ്യപ്രഭാഷകനോട് ബഹുമാനപ്പെട്ട ഷാജഹാൻ ബഹുമാനി കമ്പളക്കാർ ഉസ്താദ് അവരോടും ആ പരിപാടിയിൽ നേതൃത്വം കൊടുക്കുമ്പോൾ സജീവമായ നമ്മുടെ സാന്നിധ്യവും ബഹുമാനം നമ്മളോടൊപ്പം തന്നെ നമ്മുടെ മദ്രസക്ക് വേണ്ടിയിട്ടുള്ള നമ്മുടെ സാധാരണ നമ്മൾ ചെയ്യാറുള്ള സംഭാവന, അതേപോലെ തന്നെ അതിനോടനുബന്ധിച്ച് നമ്മൾ വീടുകൾ സ്ഥാപിച്ചിട്ടുള്ള നമ്മുടെ ഉസ്താദിൻ്റെ പേരിലുള്ള ആ കുട്ടി ഉണ്ടാവും, അതിലൊക്കെ നമുക്ക് സജീവമായ പിന്തുണയും സഹകരണമൊക്കെ ഉണ്ടാവണമെന്ന് ഒരിക്കൽ കൂടി ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. ഉഷാമെന്ന 26-ാം തീയതി ശനിയാഴ്ചയാണ് നമ്മുടെ പരിപാടി. പരമാവധി